Assalamu alaikum, marhaba bikoum. Inch'Allah, le sujet concerne le hammam ou là, le bain mort ou là, le bain turc, comme parfois on l'appelle. Donc, comme d'habitude, avant tout, nous avons le proverbe avec les msanines, les bakri kanu yahadrouhom. Et le proverbe, vous allez remarquer, il est lié directement à la thématique internationale, qui est le hammam. Donc, bakri les msanines kanu yaqulu, hammamna hami wa tayyabtu amya. Hammamna hami wa tayyabtu amya. C'est-à-dire, notre étuve est chaude, mais sa masseuse est aveugle. Notre étuve est chaude, mais sa masseuse est aveugle. C'est-à-dire, ça se dit, le proverbe, il se dit lorsque se dit d'un mauvais bain chaud. Bien qu'il soit sur le hammam et tout, ça qui m'a ajouté que le hammam n'a hamé, ça tayyabtu amya. Donc voilà. هذه على la thématique ou le sujet تاع اليوم. Mais avant de rentrer dans le vif, j'aimerais revenir sur deux petites informations. Les tests ADN, la vidéo de la semaine dernière. C'est vrai que les tests ADN, parce que pour faire un test, il faut qu'on fasse le test de moi j'ai talab باش comparer الناس تاع اليوم مع تاع الرسول صلى الله عليه وسلم بصح ce n'est pas faisable évidemment. Ce que je voulais dire c'est que on peut نرفدو هكذا جماعة تاع الناس شرفة ونرفدو جماعة تاع الناس اللي ماشي شرفة d'après eux ونعملو un test بيناتهم et on va comparer, on va peut-être trouver une signature commune بين الشرفة اللي ما نصيبوهاش في الناس اللي ماشي شرفة وهكذا on peut comparer et ça sera une référence pour classifier هاد لا كاتيجوري بيان كو كما قلت لكم لا سيمين دايره بلي حنا في الدين الاسلامي ما كانش ما عندناش هذه تاع العرق الخالص وهذه كما لو بلو بلود هاد الصوالح نو ما كاينينش حنا في الدين الاسلامي اون فوا هذاك مسلم كامل المسلمين يسون او ميم رون او ميم نيفو ولا فرق لا عربيه ولا اعجميين ولا ابيض لا اسود الا بالتقوى. وانا je me considère شريف par mes actes par ce que j'ai fait ولا les ancêtres تاعي جدودي ولا حتى توبان اللي عملوه بك الاعمال نتاعهم هذيك هي اللي كي ديفيني c'est leurs actions qui définissent ce qu'ils sont, est-ce qu'ils sont nobles, est-ce que شرفة ولا لا. je reviens toujours, je me réfère à الابيات الشعريه تاع سيدنا علي كرم الله وجهه اللي يقول كن ابن من شئت واكتسب ابدا يغنيك محموده عن النسب فليس يغني الحسيب نسبته بلا لسان له ولا أدب إن الفتى من يقول ها أنا ذا ليس الفتى من يقول كان أبي. كن ابن من شئت واكتسب أدبا يغنيك محموده عن النسب فليس يغني الحسيب نسبته بلا لسان له ولا أدب إن الفتى من يقول ها أنا ذا ليس الفتى من يقول كان أبي. Donc c'est l'éducation, c'est حضرتك, c'est الاحترام, c'est le كلام الطيب, c'est ça qui définit pour moi, ce qui définit ce qui est un shérif, ce qui ne l'est pas, ou là quelqu'un de noble, quelqu'un qui a l'akhlaq, makarim al-akhlaq. Après, تحب تأمن ولا ما تأمنش, ça c'est tu es libre, انت حر في الاعتقادات تاعك, انا je ne t'oblige pas, ou là personne ne t'oblige à croire ou là à ne pas croire. Tu es libre et tu es indépendant. Voilà. Donc, نوليو le sujet على الحمام. Donc, الحمام. Qu'est-ce qu'un hammam? Donc, le hammam, c'est un état. Hammam, ça veut dire eau chaude, maskhon, mahami, hammam, hami. Donc, hammam, c'est l'eau chaude. Donc, les Romains, c'est un établissement pour se purifier ou là pour se nettoyer. Les Romains, هما الأول كانوا يستعملوا الحمام, بصح هما كانوا يستعملوا souvent كانوا يستعملوا الماء البارد, ما كانوش يستعملوا الماء السخون. كان تمشي من جهة تيبازا في هذوك لي غوين رومان, vous allez remarquer بلي كاين الحمايم تاعهم اونتيك هكذا بلا موزايك نتاعهم que vous connaissez et tout. Donc ça veut dire بلي هما اللي كانوا يعملوا, هما اللي ils ont lancé هاد لا مود تاع الحمام. بصح هاد لا مود elle s'est intensifiée كي جا الاسلام, والعرب حتى هما ils utilisaient هكذا des bassins d'eau froide كانوا يعوموا فيهم هكذا avant l'arrivée تاع الرسول صلى الله عليه وسلم. كي جا الاسلام والرسول صلى الله عليه وسلم وكان il a obligé ou il a recommandé la propreté ou salat ou le wudu, donc le hammam il a pris toute une autre dimension والناس بدات تستعمل الماء السخون. donc ainsi le hammam انتشر ولات عنده une toute autre fonction
qui n'était parce que بكري تاني كانوا les Romains كانوا حاسبين كي تحمم et tout donc تولي donc tu vas devenir puissant, tu vas devenir intelligent, non, mais plutôt وكي جا l'islam c'est devenu juste un établissement de propreté. بصح كانوا ils ont gardé ce qu'on appelle le masseur ولا هذاك الكياس اللي كيسك ولا هذاك اللي يدلك لك عظامك كيتو في الحمام هذاك il a été gardé وكانوا هكذا يتحموا بكري. Alors donc, le hammam il porte plusieurs noms, comme vous pouvez le voir, mais ça, le modèle est classique, même architecturalement est classique. Donc, on peut l'appeler le bain mort, le bain turc ou le hammam. Donc, l'architecture est typique, elle est pareille, elle est similaire à toute, que ce soit في Tlemcen ou que ce soit في المغرب ou في l'Andalousie ou peu importe. C'est la même architecture, la même disposition. Avec une salle chaude, une salle tiède, une salle froide, السخون البارد والدافئ. هذوما les pièces اللي عندهم. وعندهم تانيك des fois vous allez trouver une pièce اللي تاع الراحه اللي يحطوا فيها هكذا المطاره حيتو باش الناس تقعد et elle se repose après un bain. Donc l'architecture نتاعو tout dépend de la civilisation, c'est-à-dire la décoration, l'embellissement تاع هاد الحمايم, tout dépend de la civilisation. في الأندلسي لو كان تمشيو كاين الحمايم تاع لي زوميات في قرطبة sont différents على الحمايم تاع غرناطة, ils sont encore plus différents على تاع غوندا. mais les plus vieux حمايم في الأندلسي هما تاع قرطبة. Il paraît que d'après les historiens كاين 300 حمام في قرطبة, 300 حمام في قرطبة, parce que الناس كانت تحب لا بروبريتي. كي نهضروا على الحمام احنا نهضروا على ان établissement. Donc ça traduit le degré de prospérité تاع la civilisation. الا كانت عندك الدولة قوية وعندك une dynastie قوية وهاد الحمايم منتشرين عندك, ça veut dire بلي عندك la propreté, ça veut dire بلي عندك la richesse, vous arrivez à gérer ces établissements, l'État arrive à gérer ces établissements. وثاني كلمة la distribution تاع الماء, donc ça veut dire le système hydraulique, الماء, هاد الصوالح كلشي راهم يجيو لي شوديا كامل هادو les accessoires si j'ose dire كاينين. donc ça veut dire بلي راك وصلت لحد degré de prospérité عالي. في تلمسان كان فيها الحمايم اللي كبار الحمايم اللي صغار. وقت الدولة الزيانية كيحبوا يعملوا كي الحمايم انتشرت العلماء certains علماء ما كانوش ils étaient pas favorables للحمايم. c'est-à-dire que قال لك كيفاش un établissement يدخلوا فيه غير رجال ولا يدخلوا فيه رجال والدراري ولا un établissement destiné exclusivement غير للنساء. Donc, l'idée, ils étaient contre. Donc, on a un sujet, c'était un sujet de discorde. Ils ont établi, ou là, il n'y a pas de problème, pour permettre à des femmes d'aller destinées à elles exclusivement, ou là, à des hommes destinés الحمايم ديستيني à eux exclusivement. والدراري اللي كانوا يدخلوا كانوا يفرضوا على الرجال يلبسوا المئزر, سكون ابل المئزر ولا الستره كما اللي نحنا نسميوها اليوم. دونك الحمام دابخي في تلمسان كانوا بارفي يسميوه الطبيب الابكم ولا لو ميدسان موي ولا لو ميدسان سيلونسيو بارفوا. علاش؟ باسكو يداوي الامراض, يقول لك يداوي الامراض. الخليفة الأموي كتب en 1032 كتب le bain guéri de la variole et d'autres maladies cachées. Et c'est vrai كي ندخلوا الحمام نحسوا براحنا مريحين, beaucoup de maladies disparaissent avec الحمام. وثاني qu'il y avait un autre écrivain andalou qui اسمه يوسف ابن عبد الهادي, il avait écrit, il a dit celui qui a beaucoup péché devrait construire un bain, c'est-à-dire c'est un signe de pénitence. لما اللي يحب يتوب ولا يمشي للحمام يتحمى. c'est un sens, un sens معنى باش يقول لك باش tu vas te purifier. زعما سي ليي الاسلام, ليي التوبه, ليي العادات والتقاليد تاع الشعوب الاسلاميه.
Donc, le plus vieux hammam dans la région de Tlemcen, voir l'Algérie kamel, c'est le hammam al-Mourabiti ou le hammam al-Bali comme Fndroma. Il est classé monument national, il est annexé le Jama l'Ibn Youssef ibn Tashfin. Donc les dates, ils disent il a été construit en 1095, ce qui correspond à peu près à la date de fondation tel Jama, parce que Hna Bakri, Jama, il est automatiquement Hammam, il est automatiquement annexé à Jama, ou là que حتى ما لاصقش معاه directement خاص يكون autour. parce que بكري ما كانوش الحمايم في الديار، الناس كانت تخرج تتحمم برا، وكانوا يخرجوا الحمام برا، وكيحب يمشي يتوضا ولا يصلي الغسل الكبير ولا كان يمشي للحمام. دونك كان لازم الحمايم يكونوا بزاف pour subvenir aux besoins des populations certainement تاع المصلين اللي يمشيو للجوامع. دونك تانيك هادوك لي ماشي الناس، ماشي غير الناس اللي تمشي للجوامع، مي تانيك هكذا لي فواياجور لي تريبو اللي كانوا يجيو لتلمسان، كانوا يفوتوا على تلمسان. دونك كان بالسيف عليهم يمشيو يتحموا، يحب يتحمم بوغ سو روبوزي. وهاد الحمايم كوم جي لي ديجا دي في القيساريه في لي فندق كان كاين حمايم ديريكتومون في الفنادق هكذا، باش الناس كي كانت تجي ولا لي تريبو ولا هذوك لي كارافان كانوا يحبسوا في القيساريه بوغ كوميرسي، كانوا يباتوا في لي زوتال في الفنادق او ميم طون يبروني دي حمايم من تحت. فوالا. الوغ بكري وقت الدوله الزيانيه كان اون كوني با. الوغ الحمايم اللي مذكورين في التاريخ الزياني هما زوج، هو حمام العاليه وحمام الطبول. حمام العاليه هذا كنت هضرت لكم عليه نهار اللي هضرنا على الحبوس، على الحبوس تاع الجامع تاع سيدي ابراهيم المصمودي مجيت باب الحديد. قلنا باللي لي غوفوني تاع هذا الحمام كانوا محبسين لهذاك الجامع. دونك العاليه قلت لكم سيتي اون برينسيس زياني، دوك نوليو لها ان شاء الله حل نهار، خاطر الشاهد نتاعها الى ايتي تروفي، ليبيتاف نتاعها الى ايتي تروفي في تلمسان. دونك بروبابلومون الحمام هي بناتو والمدخول نتاعو عملاتو لهذاك الجامع تاع سيدي ابراهيم المصمودي. ثاني كان حمايم في لاكادير، كان حمايم في المنصوره. دونك سيتي هكذا دي لا où il y avait de la population là هكذا سي سا. الحمام في بارتي دو نوتر تراديسيون، في بارتي دو نوتر مود دو في. اليوم مالوغوزمون الحمايم نقصوا، كاين بزاف في تلمسان بزاف تاع الحمايم كي نو سون با اون اكتيفيتي، ولا سيغتان كي سون جوست كلونديستان هكذا الحمايم راهم يخدموا كلونديستينمون. دونك كي كانوا يشرو، دونك كانوا يفرضوا على الراجل كي يجي داخل الحمام يفرضوا عليه مئزر. الدراري جامي يدخلوا بوحدهم، وكان عنده لو دغوا في لو بري دو سو، زوج بيادن تاع الحمام سخون تاع الماء سخون اللي كان يتحمم بهم، هذا في لو بري نتاع الحمام بايي ا لافونس. اي توت اكسترا تحب تزيد قال انا ما خاصني 4 بيادن ولا 6 تخلص ا لافونس قبل ما تحمم. Donc le dakhel في الحمام bien sûr c'est un lieu social, ça fait partie de notre société, de nos traditions, parce que le dakhel كنا نسمعوا الناس تغني chanter تهضر régler les conflits يتزوجوا حصل. c'était vraiment une institution, une très grande institution, parce que كاين beaucoup de familles اللي كانوا يزوجوا بناتهم في الحمايم، ولا مثلا العروسه كي تمشي للحمام c'était une exclusivité pour العروسه، elle réservait بالحمام à elle toute seule نهار كامل ولا une demi journée، والعروس تانيك. دوك كانت كي تمشي لها العروسه تعبي معاها لي كوزين اي تو، وكل وحده اللي كانت تمشي معاها كانت تجيب معاها بناتها باسكو بور لي فير لي بريزونطاسيون باش يشوفوهم باش يتزوجوا. وهكذا الرجال تانيك اوسي كي كانوا يمشيو للحمام مع العروس. ودي فوا il y avait une exclusivité في تلمسان، سي كو العروس كانوا يخرجوه من القهوه، il y a un récit qui date du 19e siècle، ولا كانوا دي فوا كانوا يخرجوه من الحمام ديريكتومون. دونك كانوا يدخلوا، دونك تدخل الحمام pour faire sa toilette هكذا pour سي لا فونكسيون تاعو قعدت لا ميم الحمام. مي لاركتيكتور اليوم الحمايم تبدلوا في لاركتيكتور كامل. الحمايم كاينين مازال جو بو دوني كالكو نوم، مثلا حمام تشي عليه هذاك اللي يسميوه حمام الحفره اللي ما يجي في لا رو بالفيو من جهه الحبس، ولا كاين حمام تاع سيدي بومدين، كاين الحمام تاع
تأسيد الحلوي كاين الحمام هذاك اللي يسموه حمام الغولة اللي ماشي من جهة لاكادير، وكاين حمام حارة الرما، كاين تانيك حمام القرصو، حمام بوهلولي كباب زير، كاين حمام بن عثمان، كاين حمام بوتما، كامل هادو حمام صالح، كامل هادو الحمايم هادو اللي هضرتهم لكم اليوم il date de à peu près du 19e siècle. بصح تو سكي حمام سي الحلوي ولا حمام تاع لاكادير ولا الحمام تاع هذاك لاكادير بارفوا سماه تاع بنت السلطان ولا الحمام تاع سيدي بومدين، هادو سي سون لي بلوز اونسيان. ولو بلوز اونسيان حمام في تلمسان سي حمام الصباغين بلو بان دي تانتوريي كما اللي اليوم دوك نهضر لكم عليه. دونك هادو على الحمايم. كاسكون بو دير تانيك وي دونك كاين دي مو كاين دي مو اللي قعدت كاين حال لو فوكابولير تاع تلمسان قعد لاصق ولا ليي للحمام. مثلا الموتشو، الموتشو هذاك c'est un mot espagnol, il désigne هذاك l'homme costaud, هذاك الكوستو زعما musclé. هو c'est un grand gaillard هكذا afin de باش يعمل لك الماساج هذاك هو الموتشو. كاين الكياس اللي يكيسك، عندك الطاسة، عندك المحبس، عندك القبيبة. القبيبه هذه سي با القبيبه اللي نعرفوها بيان كو القبيبه سي كاين القب سي لو غون سو هذاك تاع اللوح اللي كانوا يخلينا نعملوا به الابب في المساجد اسمه الابب اللي كانوا ينعمروا فيه الماء السخون ولا الماء البارد. والقبيبه سي ان بوتي سو، هو كيفو سي لا ميم فو، سي ان بوتي سو اللي كانوا الدراري يدخلوه مع الحمايه. كاين تانيك القبيبه سي ان اوتر ريسيبيون، ان فيت سي سون بليزيور ريسيبيون امبيلي هذا فوق هذا، وكانوا يدخلوا بهم الحمام باسكو الحمام كما قلت لكم كانت الناس تهضر وتغني وهذه، وكانوا ياكلوا تماك ils mangeaient sur place. تانيك الناس كانت تاكل تما، كانت تعبي ils avaient هاد لو ريسيبيون ولا هاد l'ensemble de récipients هكذا كانوا يدخلهم. c'est vraiment c'est très astucieux. Je peux vous donner la photo si vous voulez. هكذا دي بيتيت on dirait غرفيات صغار محطوطين هذا فوق هذا en métal ويدخلوهم معاهم. كان تانيك الصابون القرقاب، كاين اليابان قرقاب هكذا دو ستيل اوتومو كانوا يدخلوا به اون دي كي غوسون بوكو لهذوك لي صابو جابوني تاع اللوح اللي كانوا يدخلوا بهم سبيسيفيكمون الحمام. كانت تانيك النساء كي كانوا يدخلوا دوك كانوا يدخلوا معاهم الطفل، الغاسول كانوا يدخلوا معاهم الصابون، كانوا يدخلوا معاهم تانيك فوطة الفخد اللي يسموها فوطة الفخد. سي فوطة الفخد هذا ستا غران تيسو اللي النساء كانوا يسترو به من تحت لي زيسال حتى لا موتي دي مولي. عندهم كانوا يعبيو ايفيدامون المحبس اللي كانوا يعمروا فيه الماء، الطاسه اللي باش يخوي عليهم، المشطه اللي تعرفوها كامل. دونك هادو كامل دي مو كي سون ريستي ليي للحمام. كاين التحتاح تانيك quand on parle de hammam on parle de tchahchah. tchahchah c'est هذاك اللي s'occuper de la chaudière. انا بكري ميما الله يرحمها كانت تقول لي بلي رجلك راهم كي تاع التحتاح، كي يكونوا رجليا مسخين. كانوا بكري كنا صغار كنا نلعبوا برا ونسخوا رجلينا وندخلوا برجلينا مغرقين تكونوا كحل. يقول ميما كانت تقول لي رجلك راهم كحل كي تاع التحتاح. ما كنتش نفهم سكو سا فيدير التحتاح. فينالمون un ami à moi il me l'a expliqué ou avec les récits sur le hammam je l'ai compris بلي هذاك c'était le personnage qui s'occupe de la chaudière اللي كان يطحي لي morceaux de bois ولا كان يطحي الفحم باش يسخن الحمام. Donc le hammam comme je l'ai dit donc il a trois pièces tièdes, une pièce tiède, une pièce chaude, une pièce froide. Pour la vapeur donc on a mis des trous في الحيوط pour permettre à la vapeur de circuler à l'intérieur de la pièce chaude. Le plafond, souvent en voûte, donc vous allez trouver des colonnes, vous allez trouver des arcs, des arcs avec fer à cheval ou la brisée. Des trous dans le plafond pour l'aération. Donc c'est une atmosphère assez difficile parce que l'oxygène est très très bas, donc il faut résister à le hammam. Donc كاين تانيك d'autres mots qui sont liés. Donc الكياس، الموتشو، الطيابة، السخون، البرمة، القب، الواسطة، هادو كامل ce sont des mots sitra. Donc كامل des mots qui sont restés dans le langage تاع
الناس اللي تمشي للحمام باسكو كي كانوا يمشيو للحمام سيتي توت اون تراديسيون سيتي توت ان ايفينمون تمشي للحمام ما تمشيش للحمام غير هكذاك وكانت الناس هكذا كانوا سيتي با اوبليغاتوار يمشيو غير الخميس مي كانوا يمشيو تو لي جور دو لا سيمين وقتاش ما حبيتو كانوا يمشيو للحمام زعما سيتي با ليميتي غير لو ويكاند الوغ دونك parfois on trouve aussi ce qu'on appelle نادرة ولا الطيابة دونك نادرة سي هذيك اللي قاعده برا اللي ما جا هي اللي كما نقولوا في لاكوي ديك نادرة هي اللي تنحي لك القش هي اللي توجد لك المحبس تاعك بالطاسه اكسيتيرا الطيابه هذيك اللي على الانتيريور دو لا سال شود اللي هي اللي تستكلف تحكل الناس ولا اورغانيز لي فيت لي ديسبوت هي اللي الكودي تو سور تو الموند وهي اللي نادرة سي كي ديسيدي على الدراري باسكو بكري النساء كانوا يعبوا ولادهم صغار هي اللي ديسيدي غير تخليك تدخل ولدك ولا ولدك راه كبير ما يقدرش يدخل الحمام دونك وثاني الطيابه حتى هي كانت تعمل ماساج وتعمل كوماج للنساء oui, elle avait un rôle social très important parce que c'était une véritable agence matrimoniale. Rien ne lui échappait. Quand tu عرف كل شيء كان على بالها كانت تعطيك لي زانفورماسيون اللي تحب تزوج هي تسخى الانترميديا باش تزوج لك بنتك ولا بو بريزونتي بنتك لهذيك لا فامي وهكذا زعما سيتي فريمون ان ميليو ان انفيرونمون سوسيال سامباتيك كونفيفيال النساء ولا الرجال كانوا يمشيو وكانوا يتحموا تماك الوغ دونك سو كي سور سي كو الحمام عندك من 7 تاع الليل في تلمسة هذه في لي دابخي لي زونسيان تيموانياج هذه او كو دو 19 سيكل الحمام من 7 تاع العشيه حتى الميدي تاع النهار لو جور سويفون هذاك سيتي ديستيني لي زوم النساء من 12 حتى ميدي حتى 7 تاع العشيه دونك هكذا لا جورني كانت مقسمه دونك علاش الرجال كان مقسم كان عندهم الليل تانيك الرجال كان عندهم الليل تانيك باسكو كان الناس بزاف كانت تبات في الحمايم الناس اللي ما عندهاش الجيل تلمسان وما عندهاش فين تبات تمشي تبات في الحمام كانوا يباتوا سوا في القهاوي سوا في الحمام الناس اللي عندها الدراهم كتمشي للفنادق وهذا وكي قعدت دوك الحمام il avait une multifonction donc une fonction تجي تحمم pour le nettoyage la propreté régler les problèmes conclure des affaires ou pour passer des nuits donc hébergement donc il y avait beaucoup à cause de ça il y avait beaucoup de légendes les قعدوا في notre mémoire collective là notre mémoire commune sociale في تلمسان لي دوك نعطيكم deux exemples هاد لي على هاد لي ليجوند اللي قعدوا فينا donc qu'est-ce qu'on peut dire تانيك donc le prix تاع الحمام donc le prix تاع الحمام c'était à peu près 20 centimes de francs vers 1890 c'était 20 centimes de francs donc اليوم c'est l'équivalent هكذا تاع 10 دينار à peu près donc les Hmaïm, comme je l'ai dit, donc ils ont complètement disparu, là, ils sont quasiment disparus, là, ils n'existent plus. في le paysage تاع تلمسة باقيين شي وحدين بصح هادو غير الحمايم مجدود c'est-à-dire وي باسكو الناس اليوم كامل عندها حمام الناس كامل عندها الماء في الدار دونك سي بلو سامبل تحمم في الدار على ما تمشي تحمم برا دونك المدرسات تانيك اللي يافي حمايم il ne faut pas l'oublier. Il y a des témoignages d'historiens اللي كانوا يهضروا على الحمايم نعطيكم مثلا الرحالة محمد العبدري كيقول لك باللي حمام طوبول هذاك اللي جو فوزي دي لا حمام العالي اكسكوزي-moi يقول لك باللي سيتي لو بلو بو اي لو بلو بروب حمام au Maghreb حسن الوزان الى فيزيتي شي حمايم وصاب لي حمام العاليه اوسي سيتي لو بلو بو لو بلو بروب مي دوطخ حمايم اللي ليزا فيزيتي في تلبس حسن الوزان سي ليون لافريكان قال لك باللي الحمايم هذوك سيتي ميديوك سيتي با دو بون كاليتي بصح لو ميور سيتي حمام العاليه كاين اون بورت في تلمسان اون لابلي باب الحمام وكان كاين سور كان يسميوه سور الحمام هذا سور الحمام سيتي تحت فخارين سيتادير هذيك لا ميغاي اللي تجيو ماشيين عليها كم لي فاره لو تخيمي تاع باب وهران اليوم
وتجيو قاطعين عليها ودخلوا على لا جوندارمري وكشغل لكم ماشيين نجي لدار الحديث. دونك هذاك السور الحمام، وكان حمام تما، كانت كاينه باب كان كيسمى باب الحمام سورمون باسكو يافي حمام ا ليبوك تماك. دونك هادي على الحمايم. Donc il ouvrait à midi 7h pour les femmes, 7h midi le lendemain pour les hommes. Donc à part quelques exceptions évidemment. Donc تاني النساء كانوا يعبيو معهم الحنة، كانوا يعملوا تما كان تاني ما ننساوش بلي الحجام لو باربي تصيبوا عند الحمام. دوك كان يحسن لك، كانوا يطهروا تانيك في الحمايم، كان تانيك يحسن لك شعرك، كان يحجمك تماك سور بلاص. Donc c'était vraiment c'était un lieu de rencontre, c'était un lieu d'échange et c'était très beau à voir parce que كانوا كامل الناس يتلاقاو في الحمام، كتو سوا مرفه ولا مسكين ولا كامل الناس كتمشي للحمام وتتلاقى تما، à l'exception de حمام le bain de Tenturi ou le hammam الصباغين. Alors hammam الصباغين je vais pas revenir sur son architecture, donc je vais vous laisser le lien تاع les monuments arabes de Tlemcen. حمام الصباغين كان هضر عليه جورج مارسي في لو ليفر نتاعو. Il le décrit très bien, comme quelques informations à l'architecture, à les colonnes, on ne connaît pas sa date, mais il est considéré comme l'un des plus vieux hammams de Tlemcen, le centre-ville de Tlemcen. Dernièrement, en 2011, ils ont tenté de le restaurer. La restauration elle a été abandonnée. La dernière fois quand j'ai visité Tlemcen, حبيت نمشي نشوفه بصح كانوا مبلعين عليه. قالوا لي باش تمشي تجيب المفتاح خاصك تهود حتى عند لونتربرونور يفالي فيها بون بغاف. حمام الصباغين بوغ الناس اللي ما تعرفوش هو ماجي بين لا غو ماسكارا في الهودة القيسرية ولا غو خلدون، هذيك لا غو اللي يبيعوا فيها الكلاكيطات والصبابط. دوك هو ماجي في الوسط. تدخلوا له جينيرالمون ندخلوا له من جهة حمام لا غو دو ماسكارا، ستادير با لوان اون فاس درم السوفا ولا الجامع تاع سيد السنوسي. حمام الصباغين on l'appelle حمام الصباغين بان دي تنتوريي probablement parce que هذا الحمام كان لي تنتوريي كانوا يجيو فيه، سوا كانوا يخدموا فيه تماك، سوا كانوا هما يجيو يتحموا فيه، ولا كان في لو كارتي دي تنتوري. donc on connaît pas, on ne sait pas réellement. Est-ce que à la base كان destiné directement les teinturiers? Je ne sais pas, je ne peux pas vous dire. Il se pourrait بلي non. عاود من بعد les teinturiers ils ont conquis avec l'espace. Bon bref. Donc حمام الصباغين aussi on l'appelle حمام سيدي بالحسن الغماري parce que حلوالي ان سان اللي هو مدفون في هذيك لاغويال تاع 7 قواس اكوتي دو الجامع الكبير، كان يمشي له تماك. اي سورتو هذا حمام الصباغين قعد الى غاستي ليي à une légende. هاد لا ليجوند elle disait que حل نهار دوك هذاك الحمام كان سخون، الناس كانت تجي هيتو، حنا حال المراه دخلت ركبت في الباصه تاع الماء السخون تاع حمام الصباغين، صابت حل كرافاش هكذا ولا السنسله تاع الذهب. كي رفدتها هذيك السلسله تاع الذهب خرجت بها عباتها لدارها، من هذاك النهار هذاك الماء هذاك الحمام ما ولاش سخون. دونك مول الحمام عيا ما يحط الحطب، عيا ما يحط الفحم باش تسخن باش يسخن الحمام، مي سا نا با مارشي. النهار كان راقد خرج له سيدي بالحسن الغماري، خرج له في المنام قال له ولدي، قال له باللي هذاك الكرافاش سيتي كوم اون اسبيس دو سيربون، لفعه اللي كانت تحرس لك الماء السخون نتاعك، وهذاك رفداتو المراه الفلانيه وخاصك لازم تولي وترفد تو ريكوبير لو كولي وتردو لبلاصتو بور كو هذاك الحمام غوتروف سا شالور ابيتويل. دونك واسم عمل هذاك مول الحمام كي خرجت له هذه الرؤيه في المنام تاع سيدي بالحسن الغماري، مشى عند المراه طبطب عليها قال لها خصك ترد لي الكولي نتاعي. قالت له ما ستا كولي، قال لها وي عندك كولي وراه تماك، وهذاك سي با ريالمون كولي، هذيك سي لفعه. دونك هي كي حلت لابواط شافت لفعه طارت بالخوف، دونك ردت له لابواط
هذيك لابواط فيها اللفعان بالله عليها مشابهه ولا بها الحمام نتاعو، ورفد هذيك لابواط رمى اللفعه في وسط الماء، وهي elle se transforme en collier en or et du coup الحمام il a retrouvé sa chaleur والناس عاد ولات elle le fréquenter comme d'habitude. دونك هذه لا ليجوند تاعو. ثاني كاين دوطخ ليجوند اللي كانوا يقولوا لك باللي اتونسيون ما ندخلوش الحمام في الليل باسكو سينو تخرج برجليك رجلين المعيز. دونك هذه ثاني كفازي بارتي دو ليماجينا تاع التلمسانيين على الحمايم. دونك هذا على لو بان دي تانتوريي. دونك le bain des teinturiers, juste deux mots عليه. L'architecture نتاعو elle correspond exactement l'architecture andalouse, à savoir une salle chaude, tiède et froide, où il y avait une coupole في الوسط, كاين حتى يضحى الخصة كانت معاملينها في الوسط. دونك في لو ليف لي مونيمون عرب دي تلامسان تاع جورج مارسي كاين اون تري تري بال فوتو تاع هاد الحمام تماك. دونك qu'est-ce qu'on peut dire de plus على الحمايم على الفوطات. دونك هذه جو بونس كو سي je pense que c'est tout. Je pense. Attends. Ouais, donc comme je l'ai dit, donc بزاف تاع العلماء كانوا يهضروا على الحمايم. نعطيكم مثلا الونشيريسي aussi. Il a dit que Tlemcen est une grande ville qui possède des hammams, des écoles dotées d'eau potable courante. Tout commence du côté supérieur de la ville via des canaux solides qui se jettent à l'extérieur de la ville du côté bas. Alors, le bain des teinturiers, Hammam Sabbarin, c'est que كان يسميوه حمام السلطان. C'était par rapport à une légende. Donc, la légende, vous allez la trouver في الكتاب نتاعي pour ceux qui sont اللي شراوه ولا ceux qui veulent l'acheter, vous allez trouver la légende نتاعو. Donc, تانيك البكري le fameux géographe andalou في الكتاب نتاعو المغرب في ذيك البلاد افريقيا والمغرب. Donc يقول على تلمسان c'est une ville citadelle entourée de murs située au pied d'une montagne dans les bois sans l'essence des noyers. Elle possède 5 portes dont 3 regardant en direction du nord. Bab al-Hammam, peuplé de chrétiens, on peut y trouver même une église, etc. Donc on a يهضر على هذاك باب الحمام. Donc voilà, donc je pense que c'est tout ce qu'on peut dire à l'hammam. Oui, moi j'aimerais bien que مثلا زعما حل واحد اللي عنده un projet في تلمسان حاب يعمل un projet يعمل هكذا un projet على الحمايم ويفيه un hammam traditionnel, un hammam comme à l'époque, fonctionnel pour que les gens retrouvent هذاك l'environnement là qu'ils retrouvent هذوك donc les moments, les photos, parce que malheureusement, ils ont complètement disparu du paysage tlemcen. Donc, barakallahu fikum, merci beaucoup pour votre écoute et je vous dis, Inch'Allah, à la semaine prochaine. Salam alaikum et filaman وعيدكم مبروك على ما شفتكم عيدكم مبروك ودم مغفور وإن شاء الله نقول لكم تعيدوا لعام ماشي إن شاء الله. السلام عليكم.